لنا قويتا نسخة عبيئة كما خازبال أملاخ يلبون بزا مشت زياخا سلت بارخنا قالك سلت قلت سألنا قويتا قزابير نسخة سلت مسانا أتخون قويتا نمسكنك لنا قويتا قزابير أملاخ نتوم كموسو زي كالو إحواتنا قويتا بحمام بخالي زي كالو قويتا نسخة مسؤوم كتكون نتوم بهمام زي كالو قويتا እግዚአብሔር አምላክ ከተበርቶም ከተተስኦም ጎይታ እግዚአብሔር አምላክ ፈውሲ ንእውጅ ኣለና በኢየሱስ ክርስቶስ ደም ንሽፍኖም ኣለና ጎይታ እግዚአብሔር አምላክ በቲ ናይ መስቀሉ ቁስሊ ተፈውስኩም ኢኹም ተጻሒፉ እሞ ጎይታ እግዚአብሔር አምላክ ፈውሲ ኣብ ኣሕዋትና ንእውጅ ኣለና ጎይታ እግዚአብሔር አምላክ በዛ ሰዓስያ ስለትፍውዞም ከዓ ነመስግነካ ኣለና ክብርን ምስጋናን ንዓኻ ንበካ ኣለና بيسوس كريستوس آمين أمبار لومي وحدي لنا ينازلنا كن إكزابير أوانا تأمامين أيقونا زارف سلازي إكزابير كم هرناي سلازي تني لومي زوالنا يو كالمبار كن كسولينا أبنا عرف عصر تغلطينا نقصل زالنا بأموي كم نذكره كاب حاد خصاب كلته زلو مس እግዚአብሔር ዘለና ሕብረት ከመይ ምስ እግዚአብሔር ክንመላለስ ከም ዘለና መጀመርያ ሪኢና ኣብኡ እንታይ ሪኢና ሐዋርያ ጳውሎስ ክጽሕፈልና ካሎ ንስጋኹም ህያውን ቅዱስን ጌርኩም ንእግዚአብሔር አቅርብዎ ስለዚ እግዚአብሔር ንኣካላትና ክጥቀመሉ ይደሊ ስለዚ ከም መስዋዕቲ ጌርና ንእግዚአብሔር ከነቅርበሉ ምዒድና ንዑኢና ሪኢና መጀመርያ زحالة فسومون كاني كاب قصر سلسة جميرو خصاب 13 زلو مس يحوات مستوم زدحانو يحواتنا كما يكن نبر كم زلنا إنا رئينا سلازي أو خان انت عينيرو ننفس وكف سأقاتو واهي بوي ننفس وكف ناقل كله سأقاتو واهي بوي سأقا زي بولو يلن زي توحبو يلن سلازي لك بأكل غير يقلصو كم حدا سونت اتي هواسات بحبيرو انت رأسي سريحو اتي سونت قوو ما يكلنين ابنزا أكلاتنا قوو ما يكلنين تهواساتنا حبيري تطعو زبلو لك أكاكم اتي ناي أملاخ يسوس كريستوس كم رئيس خوينو نحنا أو أكلات كوينا لكيبنا لنا سلازي أكلاتنا هواساتنا أبتي بيت أملاخ سلازي النفس وكفنا ندلئنا كله خالص أسأقو ألو إكزابير زهابو ألو سلازي ما نما يتعبي تايدا بتي إكزابير زهابو بوؤو يتقم إتي يستوحبو زلوخان عقو زي كونسي نيتيا قبائي ويكا نتيا محبر نتأكال يتوحبو لك إجري نرئسا كل نجر كم زي تقبر ويكا عيني نرئسا كم زي ترئي هيدا نتملو سونت كم ترئي لك كومو خانا حنا نتي استوحبنا أقلقلوت نتي نحواتنا مقانو نتي نحنا نايكزابير بيتا كريستيان وكان اكزابير حزب مقانو نسو خرد أنا إيو صبو غيرو صحيفلنا سلازي تفعلالي أقلقلوت توحبنا بو خنتك أمالو كم تقبو خنتك أمالو جن بو خنعبه خم زي بلنا تايدا تحتي لنا خن ملالس كم زلنا رئينا مالتي بار لو معالت غاني مستي أبدك جزلو ويكاني مستي بقويتا دحينو تا محبر زي تحوسه أب كبابينا جنزلو مسانا انتراكشن زلو مسؤوخة خمئنا ننبر نت مستي دك جزلو خي هذا كريستيان كما يخنبر زلو كما كحزو زلو يحواتي مصحف قدس بتاع مخافتي باهز بلان نجر بخلو يزمكر مصحف قدس نخلو ملسا له سلازي نعو كاب قصر 14 جميرنا مهنا بوبينا فبحاد خريئينا كم زيبل نزي سوقهم مرقو امبر ايتركومو مستوم زحقوسو تحقوسو مستوم زباخيو بخيو نحاد حدكم حانت حساب حسابو مستوم تحت بولومبر ابتل الزبالة نجر حسابكم اي تودقو
ጠቢባን ኢና ኢልኩም ብርእስኹም ኣይትሕሰቡ ነቲ ኣብ ቅድሚ ኩሉ ሰብ ጽቡቕ ዝኸውን ድሓን ደኣ ሕሰቡ እምበር ንሓደ እኳ ክፉእ ኣብ ክንዲ ክፉእ ኣይትፍደይዎ ስከኣል እንተ ደኣ ኮይኑስ ብኣኻትኩም ዝመፀ ምስ ኩሉ ሰብ ብሰላም ንበሩ ፍቑራተይ ምፍዳይ ሕነ ናተይ እዩ ክፈድዮ እየ ይብል እግዚኣብሔር ጽሑፍ እዩ እሞ ነቲ መዓሲ ስፍራሕ ደጉሉ እምበር ባዕላትኩም ሕነ ኣይትፍደዩ ጸላኢኻ እንተ ጠመየ ግና ኣብልዓዮ እንተ ጸምአ እውን ኣስትዮ እዚ ብምግባርካ ጉሁር ሓዊ ኣብ ርእሱ ክትእክብ ኢኻ ነቲ እከይ ደኣ ብሰናይ ጌርካ ሰዓሮ እምበር በቲ እከይ ኣይትሰዓር ይብል ነዚ ኢና ክንሪኦ እምበር ሎ መዓልቲ ኣብቲ መጀመርያ እንተ ደኣ ርኢና እንታይ ዝብል ዘሎ ንሰጉኹምሲ መርቑ ንሰጉኹም መርቑ ኣሕዋተይ ዝሰጉኹም ክብል ከሎ ንዓ ክሪኣሞ ዝሰጉኹም ክብል ከሎ እንታይ እዩ ምስጓግ ማለት ካብ ዘለኻዮ ዘሳድደካ ማለት እዩ ምንባር ዝኸልኣካ ዘሳድደካ ዝሰጉኹም ማለት ወይ ዘሳድደካ ዋላ እንተሃደምካ እውን ኣይገድፈካን እዩ ኣብቲ ዝኸድካዮ እውን ከሳድደካ እዩ ጠቕላላ ዘይገድፈካ ማለት እዩ እዚ ከዓ ብሰንኪ እምነትካ ነዞም ከምዚ ዝገብሩሲ ይብለና ኣሎ ሕሰብዎ እሞ ነዞም ከምዚ ዝገብሩኹም ነዞም ዘሳድዱኹም ዘጓይዩኹም ምንባር ዝኸልኡኹምሲ መርቑዎም እምበር ኣይትርገምዎም ይብለና ኣሎ ንምንታይ እዩ ከምዚ ዝብለና ኣሕዋተይ ብብሉይ ኪዳን ነይሩ ተዝኸውን እዚ ኦፖዚት ብኣንጻሩ እዩ ነይሩ ኣብ ሓድሽ ክዳን ግን ንጸላኢኻ መርቆ ነቲ ዘጓይኻ መርቆ ነቲ ክሪኤካ ዘይደሊ መርቆ ኣይትርገሞ ይብል እዚ እንተ ደኣ ርኢናዮ ብኖርማል ኣብዚ ዓለም ክትነብር ከለኻ ዝከኣል ኣይኮነን ግን ንዓና ነቶም ብጎይታ ዝኾና ጸጋ ተዋሂብና እዩ ነዚ ዘኽእል ጸጋ ተዋሂብና እዩ ስለዚ ኣይክእሎን እየ ክንብል ኣይንኽእልን ኢና ንሕና ኣይኮንናን ናህና ፍቓድ ጥራሕ እዩ ዝድለ እግዚኣብሔር ብጸጉኡ የኽእለና እዩ ንምንታይ ግን ከም ዝኸውን ዘሎ እንተ ደኣ ኢልና ምክንያቱ ንሕና ስጋና ከም ትቅድም ዝረኣናዮ ኣብ ዝኸነፅንዕ ከለና ስጋና ቀቲልና ናይ ጎይታ ኮይና ኢና ስጋና ሞይቱ እዩ ልክዕ ከምቲ ብጥምቀት ኣብ ተቐቢርና እንደገና ዝተሳእና ነቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ሞትን ትንሳኤን ብዝመስል ስለዚ ንርእስና ቀቲልና እያ ኢና የለናን ሕጂ ብክርስቶስ ኢና ንነብር ዘለና ስለዚ ብርእስና ብዝመፅእሲ ንኻልኦት ክንምርቆም ወይ ከዓ ክንሕግዞም እዩ ዘለና በቲ ድኻሞም እምበሪ ንዕኦም ክንረግሞም የብልናን እዩ ዝብለና ዘሎ ብኻልእ እንተርኢናዮ ከዓ ኣሕዋተይ እዞም ሰባት እዚኦም ክፉእ ክገብሩና ደልዮም ዘለዉ ስለ ዝበደልና ኣይኮነን ወይ ንሓደ ክርስቲያን ዘሳድድዎ ክፉእ ስለ ዝኾነ ኣይኮነን እንታይ ዳ ሰናይ ስለ ዝገብር እዩ ናይ ጎይታ ስለ ዝኾነ እዩ ስለዚ ንዚኦም ሰባት እዚኦም እንታይ ኣለዎም ማለት እዩ ክፍኣት ኣለዎም ርጉማት እዮም ማለት እዩ ክፍኣት ኣለዎም ሕጂ ብሎጂካል እንተ ደኣ ርኢኹሞ ነዞም ሰባት እዚኦም እንተ ደኣ ረጊምናዮም ከም መሊሶም ርጉማት እዮም ዝኾኑ ከም መሊሱ እቲ ኣባና ዝመፅእ ጣጣ ዝበዝሕ ማለት እዩ ተረዲኡኩም ተኮይኑ ክንረግሞም ከለና ርጉምኩም ክንብሎም ከለና ከም መሊሶም ነቲ ርጉማን ኮይኖም ዘሳድዱና ዘሎ ከም መሊሶም ካብኡን ላዕሊ ርጉማት ኮይኖም እዮም ዘሳጉጉና እቲ ዝሓሸ ግዳ እንታይ እዩ እንተኢልና ክንምርቆም ከለና እቲ ናህና ምምራቕ ከዓ ይሰርሕ ኣሕዋተይ እግዚኣብሔር ከዓ ልቦም ይትንክፎም ስለዚ ናብ ንስሓ ይመፁ ከምኡ ክኸውን ከሎ እዚኦም ኣሕዋትና እዮም ዝኾኑ ማለት እዩ መሳጉግትና ዘይኮኑስ ደገፍትና ይኾኑ ማለት እዩ ስለዚ በቲ ዝረአ ደኣሉ ዕሽነት ዝመስል እምበር በቲ መንፈሳዊ ዓለም ግን ጥበብ እዩ ኣሕዋተይ ዓብ ጥበብ እዩ ናይ እግዚኣብሔር ጥበብ እዩ
أب كن بهلخ دجنا نابتي هلخهم تأتوهم مريق كاجن نابلوبهم كم زملوسو تقبرهم مالتي إكزابير يزمالسو جن نحنا محرتنا قبر لهم مالتي سلازي كن مرقو مينات عزيزنا نزي بقلص قويتانا أب معرف حموشته ماتيوس معرف حموشته 4 حموشته انتايلو سابي كله أنا جنا أبلغكم على الله إلو مستي نايبولي كدانا الناس عصيري إز الزارة بابزي بتحكي نتوم سوقهم سوقوقي نيرو نصير فكات صرف نزهار مكهرمي حكيكن أنا جنا أبلغكم على الله صلاتهم فتو نزرقمهم مرقوا ولود اتس أب سمايا زلو أبوهم ما انت تكونوا نسو نغفآتن نحيواتن صحاي يبرغيو نصادق آنن نحات آنن دما زنام يزن ميمو نزس ألوكم صبوق قبارو سلاتهم زس أرفقومن زس أقوقومن صليو سلازي كنصلي اللومنا زمأدنا زلو كبير كاون خيلي جن انت دعا نابصولت منفس آتينا نقوي تحقزنا لنا نزي نخؤلينا نعوينا خاتس أوينا حواتي سلازي كنمرغ إنا تصوينا مبر كنرقم أي تصوعنا المخنياتو ولودتي سماوي أملاخ سلازقنا كاو وردي لنتايبل مستوم زي حقوسو تحقوسو مستوم زي بخيو أبخيو إذن نريو زلنا حواتي عبتا خريستيانا يخوانا أبدكي بزعبا أبدكي بزعباتهم سوكونا سلازي مستوم زي حقوسو مزوم سوكونا زلو مستوم أبكبابينا زلو مستوم كحقوسو قولو تحقوسو مستوم كبخي قولو خأمسومي بخيو انتاي مالتي انتاي لنا حزنهم يسمعكم حزنهم يسمعكم كحقوسو قولو خأبحي بالكم بدي ناتهم تحقواسي أي تحزنوا بحي بالكم يزي بقندو مال أختصي هذا أب كبابينا حواتي زخونو أب كبابينا زلو تحان انت أقوين اللهم كان حقوسي زكبانا حواتي اكسابير كأملي سين عنا زبارخانا بح قبلنا اللو أب كبابينا زلو تحان كروخ بخلو دوكم كبارو خلو صبوق كروخ بخلو سلام كروخ بخلو بح قبلنا اللو أبتقوه يوم كأخصم معنا اللو كن حازني قبانا كومي إذا ما أدنا أكزابيه يسوس كرسوس كومي نيرو سلازي انت دا اتي حاقوسهم من حازونهم من أبزيق انتن كقول زلنا اتي حاقوسهم يقول اتي حازونهم انت دا علماوي زي كوينو مالت نتي نانا امنات زي انكف انت دا زي كوينو كن الساتف علينا مساتو كل جزية بطبابينا ننبر علماوي زقونا نقر اين ساتفونينا جن علماوي قبل كل خطاي دان كيران قال مالا نابت دان كيرو ما يخونا انت عشون نبر ابت تحقوسهم جن مسؤم نحقوس ابتي حازونهم كأن نحنا مصانا نعتقوينا قداموت نغون عندي او نحنا اينا قداموت كوينا كنصانا نخيل تداريكم بزح بوتا تفلطوا ياكم حواتي بزح بوتا خنكيد كلنا كل اصصق احيزا رأسان نقابل اتخيل نحنا كنقوم يكوننا كنصانا نعينا خيلنا اصانا نعينا نوص سلازي بحلفي اب حازونو نحنا اينا مصانا ناتي محنا مخنياتو كويتا علنا سلازي شلل كنبل يبلنا زيهم دانا أنا مع أسفتونا خينهم زي دولينا إلنا كنقدفهم يبلنا أدل أبسترخ بقولو كنت أمول علنا تنا جزاء بهير لو هاتكا كان ريوم كنك إلى لنا سلازي باتي نحنا يحواتي أبز حدا نتوين ريون زلينا نزوم سبعة زيهم كابت نحنا وانجل كنصابكوكم إلنا نزارو وابن العلي اتي نحنا مستحقوسو ابتحقوسو من ابتحزونو من مستافنا مقداسنا نعوم مقداسنا يتنكوفيو نوانجيل نخقبالو اب قربا يخونيو
ስለዚህ ብዘይ ምክንያት ኣይኮነን ከም ዝብለና ዘሎ ንዓና እውን ከምኡ ሓደ መዓልቲ ጋጢምና ክኸውን ይኽእል እዩ ስለዚ እግዚኣብሔር ብኣና ገይሩ ይትንክፎም እዩ ከምቲ መጀመርያ ዝረኣናዮ ከዓኒ ኣካላትና ኣፅዋር ፅድቂ ጌርና ንእግዚኣብሔር ከነቕርብ ዝመዓደና ቀንዲ ምክንያት ነዚ እዩ እዚ እቲ ዝብለና ዘሎ ብኣካላትና ጌርና ከነገልግል ነዚኦም ከማን ከነገልግሎም ኢና ተፀዊዕና ማለት እዩ ካብ ውርድ ኢሉ እንታይ ይብለና ንሓድኩም ሓንቲ ሓሳብ ሕሰቡ ምስቶም ታሕቶት ትሕት በሉ እምበር ኣብቲ ልዕል ዝበለ ሓሳብኩም ኣይተውድቑ ጠቢባን ኢና ኢልኩም ካብ ርእስኹም ኣይትሕሰቡ ንርእስኹም ኣብ ክርስትና ኣሕዋተይ እታ ቀንዲ ነገር ትሕት ኢልካ ምምልላስ እያ ኣነ ጠቢብ እየ ከማይ ዝበለ የለን እንተዳ ኢልና ንወድቕ ኢና ዘለና ትዕቢት ንውድቀት ትቅድማ ይብል ኣብ ምሳሌ ስለዚ ትዕቢት ኩሉ ግዜ ንውድቀት እያ ትቅድማ ስለዚ ኩሉ ግዜ ጠቢባን ክንከውን ይግባአና ትዕቢት ካባና ክርሕቕ ይግብኦ ነቶም ኣብ ጥቃና ዘለውን ብትሕታና ክፈልጡና ነዞም ሕጂ ንዛረበሎም ዘለና ኣብ ከባቢና ዘለው ዋላ ቤተሰብናም ክኾኑ ይኽእሉ እዮም ቤተሰብና ዋላ ወለድናም ክኾኑ ይኽእሉ እዮም ካልኦት መሓዙትናም ክኾኑ ይኽእሉ እዮም ዘይንፈልጦምን ክኾኑ ይኽእሉ እዮም ነዞም ሰባት እዚኦም ብትሕትና ዳልና ንስሕቦም እምበር ርእስና ሓፍሓፍ ኣቢልና ክንስሕቦም ኣይንኽእልን ኢና ከም መሊስና ኢና ነርሕቆም ስለዚ ብሓፈሹ ብጥበብ ክንነብር ኢና ተፀዊዕና ጥበበኛታት ክንከውን ይግባአና ክንመላለስ ኮለና ጥበበኛታት ኣዘራርባና ጥበብ ዘለዎ ኣካይዳና ጥበብ ዘለዎ ንማንም ዘይጎድእ ክንመላለስ ኮለና ኣብዛ ምድሪ እዚኣ ወይ ኣብቲ ከባቢና ወይ ኣብቲ ናህና ኮሚ ኣብነትና ብፅቡቅ ኣብነት ክንፍለጥ ኣለና ሓደ ክርስቲያን ብፅቡቅ ኣብነት ክፍለጥ ኣለዎ እሱሲ እግዚአብሔር ይብል እምበር ዋላ ተግባራቱስ ከም ገለ እዩ ክንበሃል የብልናን ሽምዓ ጎይታ ከነፅርፍ የብልናን ግን ኣብነት ክንከውን ይግባአና እዞም ሰባት እዚኦም ስፍልይ ዝበሉ እዮም ገለ ኣለዎም ትሕትነኦም ባህ ክብለካ ክንበሃል ክንክእል ኣለና እቶም ቀዳሞት ክርስቲያን ኣሕዋተይ ከምኡ እዮም ነይሮም ካብ ስብከቶም ንላዕሊ ኣካይድኦም ይስሕብ ነይሩ ምዞም ሰባት እዚኦም ስም እዚኦም ሕሸና ኢሎም እዮም ሰባት ዝሕወስዎም ነይሮም ስለዚ ኣብዚ ግዜ እዚ እውን ንኽእል ኢና ኣሕዋተይ ስለዚ ብርሃን ናይ እግዚኣብሔር ኣለና እቲ ብርሃን እቲ ክርአ ክኽእል ኣለዎ ብርሃንና ከነብርሆ ኣለና እቲ ብጎይታ ዝተዋህበና ብርሃን ልክዕ ወርሒ ካብ ፀሓይ ተቐቢላ ብርሃን ከም ተብርህ ከምኡ ከዓ ንሕና ካብ ጎይታና ተቐቢልና ብርሃን ከነብርህ ይግባአና ስለዚ ትሕት ኢልና ክንመላለስ እዩ ዝእዝዘና ዘሎ ማለት እዩ ኣብዚ ቀንዲ ክንጥንቀቐሉ ዘለና ኣሕዋተይ ብዙሕ ግዜ ወይ ረሲዕናዮ ኣብ ዝኾነ ከባቢ ጌጋ ዝፍጠር እንታይ እዩ ነቲ ዝመስለካ ኢኻ ገለ ትገብር ዋላ ይሕዋትና እንኳ እንተዘይኮይኑ ብጎይታ ግን ነቶም ዝመስሉና ነቶም ዝቐርቡና ኢና ክንገብር ዝቐለልና ግን ዝቐለልና ጥራሕ ክኸውን የብሉን ንኩሉ ብሓደ ዓይኒ ክንሪኦ ክንክእል ኣለና ምክንያቱ ጎይታ ንዑ ከምኡ ይፀዊዕና ልክዕ ከምዛ ኣብ ሮሜ ዝነበረት ማሕበር ካብ ዝተፈላለየ ዝመፁ ከም ዝነበሩዋ እታ ማሕበር ኦኬ ንሕና እቲ ማሕበር ኦኬ ግን ሕጂ ንዛረበሉ ዘለና ነቲ ከባቢ ከዓኒ ዋላ ንዝተፈላለዩ ብሓደ ዓይኒ ክንሪኦም ክንክእል ኣለና ብዘርኢ ብመልክዕ ብቋንቋ ብደረጃ ናብራ ብደረጃ ትምህርቲ በዚእታት ገለ ክንፈላለ የብልና ከምኡ ምስ ንኸውን ሽዑኡ እዞም ሰባት እዚኦም ንዓና ዘይሰምዑሉ ምክንያት የብሎም ነቲ ንሕና እንዛረቦ ናይ እግዚኣብሔር ወንጌል ክሰምዕዎ ባህ ይብሎም ፅዕንቶ ኣይኮኖምኒ ዕንቅፋት ኣይንኾኖምኒ ኢና ስለዚ በዚ ኩሉ ግዜ ክንብርትዕ ይግባአና ኣሕዋተይ ካብኡ እንታይ ይብል ነቲ ኣብ ቅድሚ ኩሉ ሰብ ፅቡቕ ዝኸውን ዳኣ ሕሰቡ እምበር ንሓደ እኳ ክፉእ ኣብ ክንዲ ክፉእ ኣይትፍደይዎ ይብለና
ازي تقلها أبقى كله سب صبو زغون دا حسابه حسابنا كمان تي أمرنا كمان سنحسب كل ناسي سنايت راح نحسب كفاء زبلو أي نحسب كفو أبستجبنا أبتفدنا يقصري كفو أنت دا حاسبنا حساباتنا يبرزي حساباتنا يبالا شيء كمتي أبتي قصر خلطة زلو انتاي لو قصر خلطة دقيمنا هننبو بينا اتسناين بهذا بلن ملو فقاد أملاخ انتاي مخانم انت غتمرمرس بمحداس حسابكم تلوتوا تري لهم حسابكم بمحداس حسابكم تلوتوا امبر نزا عالم زي اي تمثلوان تاي مالتي زا عالم زي انت هيت فارتات يا انت دا تقيم كا تقيم دا زقيم رهيب كا تقيم قال انت دا غيرو مخا بقى كوم تكبر مالتي كنا ابز كنا عنا انت ايت لنا نزلو بمحداس حسابكم تلوتوا نزا عالم زي اي تمثلوا تني املاخ نجر مرمورو يزب لنا زلو لك كوم يمبار اب كسر 10 شوعتها نحادو كوا كفو اب كندو كفو اي تفديو كل جزي اب كندو كفو سناي كنملس كنلمامد يقبانا يحواتي كمتي حواري باولوس نتيموثيوس مخارو نرئسنا املوخو علمامد دايلو مش نرئسخاس على املوخو علمامد دا حجي نرئسنا هم وخنا اللمامد علنا املوخو خنا اللمامد علنا سناي نجر مملاس كان اللمامد علنا ولا كوا زبرت تخوني نرئسنا خنا اللمامد نخئلينا كفو ابز مصانا غزي كفو ابز ملسلنا غزي وي كفو ابز غاطمنا غزي سناي نخنملس كان اللمامد علنا نرئسنا تداريكم بزحات عبيتي كريستيانات انتام زكو ويتا يقرب للكا ويتا يباركك ويتا باركها قبل ان قال مليلو محاركو خمان سبات كم كلهم ملسو كن والحان تخفى اي ملسونيو ويتا باركك سان مفلات كاي ويتا يباركك إيلوم يمرقو ويتا يقرب للكا مالت عاب نغاري ويتا يقرب للكا سلازي فلت كاي ويتا خومي يلو زغبرو زلو ايفولطن يممو يقرب للوم يلو نتوم امسقل شنكروز نبوريو تصلي لهم ኢየሱስ ክርስቶስ ዝገብሩ ኣይፈልጡን እዮም ስለዚ እንታይ ይቀረበለሎም ንኣምሰሉ ይኮነ ንሕዋተይ ናይ ብሓቂ ይቕረ ክግበረሎም እዩ ለሚንሎም ንሕና ከዓ ልክዕ ከምኡ ኣብ ንገብር ንዖም ጥራሕ ይኮንና ንባርኽ ዘለና ኣሕዋተይ ኣብዚ ቀንዲ ከነሰውዕሎ ዘለና ንሶም ይባረኹ እዮም نحنا كأبزي حسبنا يو እግዚአብሔር نحنا زدالو بركة الله كمليسو إزعبينا هم كون كلنا بزي حسبنا يمت أنشعو تلويتنا نرخبان رأسنا كومدي دا أنيري نبل حدا معال تشعو كومدي دا أنيري كابي دا ألو مسي زناكا تايد ألو والحانت زي حرق أني زغل له خمز غبل هولوس والحانت زي تسمع عني نبل مالتي إذن تاي مالتي نرأسنا علمامينا فصوم نابتي نايك زابير حساب بس آتنا بحي زبلنا ولا حانتي أي سمعنا يعني كم زي حساب واسكي أبكني هذا كبي النجار هاري مكاي سمعك مش كن زغنا بقى السعري ناي سعري قال سيل فوكس نجار أب سوينا تكاودي أي سمعك هذه أي سمعك يعني سلازي اتخبي تعرفي كمان كم حدا فوكس حسري زغنا أب سوينا هنا دحري تايدنيريو قال اسب ولا زغل تبديل كا انت بالي نسغاقن كسابكم أنا سيتفلت أنن كنبل كسابكم وكنكيد يو كسابير زمخرنا مالتي نتيم أب قدامي تسالونكي كانن ببينا
واب قدامي تسالونكي 5:15 إتحادة نتحادة خفو كيف ديو تتنقاقو كناخ كل ساعة نحد حدكم نخلون سناي نمقبار تقادلو نحد حدكمن نخلون تريد لهم عبزي بتقدامي نقر بزعباتهم كريستياني الزارب زلو نحد حدكم إلو كناخ كل ساعة نحد حدكمن نخلون نغالوتن كلاي سناي تقبار نمقبار تقادلو مالتن بار سقيل بقليل يكونن مالتي نرأسنا قنا لما مدى ألنا قد لي مالت انتاي مالتي صعير كاتوم صو مالتي تقاديل كاتوم صو سلازي نزي نمقبار ولا سقانا كوا بحث زي بولو كنقددو ألنا سناي نمقبار كنقددو ألنا خنا لما مدو ألنا ولا أنت برتعو كنا لما مدو ألنا منفس أملاك يحكزناي بزعباتي قدميو زنبره كندنكس كم زلنا أب عبراويان حانت تقصي كنبب أب عرف 13 قصر 3 تايبل نؤسرات كما أسرتم كونكم مكرا يسأقوا نزلوها نسخاتكمن أبتسقا خمزلهم كونكم ذكروهم تري لهم كويت أزدالينا خمزي نؤسرات كما أسرتم كونكم مكرا يسأقوا نزلوها نسخاتكمون أبتسقا خمزلهم كونكم ذكروه إذا بتعمي أتصحبان كل كذي كاب أمره يتأفئني صبوقنا هنحزال لنا ذات الساعة بتعمي تأشوميا انت دا نرأسنا أبتنا يسب كنتات زيتنا يخصم معنا يكلني حواتي أنا كل كذي كوم يزكبر بكا نرأسي أو يأتوا أبنت نؤسر أنت دا كتنقص لهم كوينكا بزعبات ما أسرتي أو أوز بك أتعاصيها مسمانم زي تزاربو اتجنكي كالي إيماجين كتكبرو ختكلا لك نرأسها أو وشت آتيها بزعف ساعة كم دلله يمنع بشقاق أيكودون يوم أما على تغلطة كيسي سكر زدوك أسلو ساعات كم دلله ما يخونن نسمع أنهم كزاربو هم دلله ما يكونون اتزحرفو مكارا معاسك ساي كم زغونو أيفلتون يوم حجي نازي نابرق ساعتهم صمو أنا أو تزخون إلنا تدعى يأتينا يا شعوئنا نزوم سباسي أخن نقص الله بنخيل نرأسنا أبتي أو خنقتوها مالتي كمتي أبها هلا زولو أبتي أماناتاتهم كتأتو مالتي أبتي أماناتاتهم كتأتو شعوي سفلت أنا مالتي سلازكم وخنقبر لنا كل كذي نابرأسنا خنوستو علنا نحنا أخي أبزقنا تاتزتن خون نيرنا زعما مكرا نحسب كلنا مكرانا يدك سبات نرأسنا أنا أو تزخون نيري أواي كما يمخونكم كم أكو أمز حرف زلو مساكن إلنا كندنقص اللوم نابقوي تخنص اللي اللوم يقبعنا بتز زي ما دحانهم ترحكوا أصبقنا إنا هندنقص اللوم زلنا سبات زي أمسي انتاي كم زخونكو أيفلتون يوم زلو الناس كندنقص اللوم يقبعنا هذا جزي ذكر أن هذا حويسي أن رختنا خمزي زارو منيرو هجي صحي أملو بزعبا كويتا قال فنشتين دي خاصة إلكا رأسها خاصة تقبر إلكا بكا نحن تشفر قالكا خاصة قال لك كامبر إلكا أو تخور ميخا قال مالا قال لو ما لاقي صاملو شعو انتايلو مالي سلم واي أنا كو أنا زري أزر لخطة تريس كمان صبوني يريلو أنا كو زرعين زلوس تي تسعسعلو زلهم بوتاسني زرسنا مقلو كويلو هذا سنة مقلو كويهم تسعسع زلهم يلو صحي أملو هجي نسو قلنا يبحوكي هذا سنة مقلو أم سعسع زلو أنت رأفلت أمو مالتي سلازي كندنك سألهم يقبعنا إذا ترأفلتنا إنا ندنك سألهم سلازي السابز خامو سلاز فلاتا إيو بدعوا قوي تخنا قرام ديليو مالتي سلازي
نرئسنا أبوتهم أتينا كنرئي يكبأنا كل كزي أبتم بوتا توسعهم زلو نرئسنا سكي أو أتينا نذكرهم كل كزي كاو قصيلو تايب لنا زكال انت دا أخوي نسي بأخاتكم زماسي مس كل سب بسلام نبور بلنا مس كل سب تري لهم مس كل سب هذا خريستيان مس كل سب بسلام كنبري تصوير جن انتاي لله زكال انت خوينوس نمنتاي زكال تخوينوس إيدو يحواتي زكال تخوينوس زبزو لو عند مخريات انتاي لنا سلام سلز دلنا بأنا وقنت راح كمساي كإليني اوكي نحنا السلام كنحزو لنا كل كزي كين سلام ناي ركب قداي اتي خنراخو دلينا زلنا ات سلام كن قبرو دلينا زلنا فقادن يان تخويني زيناتو فقاد سلام مسو خلونا كبيدي فانا وكن سلام كن قبر لنا كين انت دا نحنا انشيتيف كن وصل لنا نحنا قدميا نت سلام كنقرو لنا إنا هنزرك حلنا كن باتي أنصارو كن زي كون انتو خوينو إذا خورس أكا أزبل تخوينو من نكن قبرين خلينا مالتي كن بأنا وقن كن نزيو زكال انتو خوينو زبل زلو بأخاتكم زماسي زبل زلو بأخاتكم زماسي كن كل سب بسلام نبور مس كل سب سلازي سلام أبركبي زمسرات سلازي نتركب انتدعا بأنا وقن كل كزي خنقبرو ألنا إدنا هنزرك حلنا نتائجنا حراي لزقبلا سلام مسانا خون انبلت رأي لغاني كمتي قويتانا نتوم دك أمزامرتي نابتا زعاتوكما بيتسيني ناوم مسكركم انت دا زي تقبلوا مهمتايلو نتدورونا أقرهم نقفكم كيديلو هاي مالتي سلام يقولني لكم لا أم قربوا سلامهم تدا سلامكم تدا تقبلوا مسؤول سلامي هلوكم إلو بمثالي أقربوا قويتانا مالتي ندك مزامرت هنا قرم كلهم إلو سلازي سلام بأنا وكان كل كزي open كهونا له بأنا كن عصوك كهون يقولون بأنا وكان كفوت كهونا له مالتي كن كم زوال كهم كا كل كزي السلام بتخال وكان تدا زي كون كوينو منهم نقبرو عين خلينا كن بأنا وكان كن كفوت كهونا له كاوس إلو خمزيبل فقراتي مفداي حنا ناتي أنا خفيدي إيه يبلك زابير صحوف يمه إذا قبل كده يعني وسيدو نتي معاتسي سفرة حدا كلهم بعلاتكم حنا أيتفدي إذا حابين أجري حواتي حنا حدا خنفدي يبلنا مفداي حنا قدام أنت يزبل النازلو نحن يكونن ناتكم يكونن يزبل النازلو زابيركم يزبل بقى قال أملاق يزي زابير حنا مفداي ناتي إيو يزبل له ناتي صراحة يتقطعوا يزبل النازلو أنا يزقبرو سلازي نازي نات معاس سفرة حدا كله زبل النازلو سفرة حدا كله نسخاتكم يكونكم واناتاتو بعلاتكم حنا يتفدي ناتكم يكونن نحنا كو قويتانا نحنا كو ناي قويتاينا قويتا بعلو بزعبانا زقبرو حدا نكا عشان كواي اتي فتار كله زغانة أملاخ قويتانا سي اتيوم عبي تعدتاتو كوان زيقاتاتهم كبدلو خلو بعلوم تمنقستوم يو تزقبرو زقبر مالتي تزي تأملاخنا قد أخساب كندي عاقمو سلازنا آسو ديو ويك قبر سلازي كإل ديو وي سلازي فلطو ديو نحنا أنا أطوو نحنا خمين حلفكم دلنا سلازي فلط ديو سلازي أنا إفلطو إيه بلا لو كذابير أنا إفلطو إيه أنا خا إيه فرد زفرد أنا خا إيه حين زفدي حدا ناباي قدفو سخاتكم أبتو قداي تخيط آتو إزبلا نازل انداو أبتنا إجزابير صراحة أتينا أنا إجزابير صراحة أنا نبالا شو حواتي سلازي حين خنفدي
إلنا خنفتن يبلنا تايدا نجزابير نقرفه نجزابير ينا نقرفه ولا بدل بدل يخون نجزابير نقرفه زابير بعلو يحالفه زابير يحالفه مالتاي مالتي ناتو أسرار حلوه معنا جنك خحسناي كلها هنا مسكر كل وانا خيلي زابير زخ حسنا أنا مسكري يقرأ يخون الناس قدفنايو زابير جن بعصفاتات زفدينا بزحي صبصبنا هنودو عين خيلينينا بزعبا ز ጉዳይ ዝኽዛረብ ከሎ ኣብ ምሳሌ 10 ቁፅሪ 22 እከይ ክፈዲ ኣይትበልብል ንእግዚአብሔር ተጸበዮ እሞ ንሱ ከድሕነካ እዩ ትሪኡ ኣለኹም ግደፎ ንስኻ ግደፎ እሞ ሞኸጥፉኡን እንዲኦም እንዲኻ ትብል ዘለኻ ኖ እግዚኣብሔር ከድሕነካ እዩ ንስኻ ግደፎ በቃ ናትካ ጉዳይ ኣይኮነን እዚ ኣብ ዕብራውያን ምዕራፍ 10 ቁፅሪ 30 ከኣኒ ንሕናስ ስብል ነቲ መፍዳይ ሕነ ናተይ እዩ ኣነ ሕደ ክፈዲኤ ዝበለ ደጊሙ ከዓ እግዚኣብሔር ንህዝቡ ክፈርዶ እዩ ዝበለ ንፈልጦ ኢና ይብል ትሪኡ ኣለኹም ንፈልጦ ኢና ስለዚ ንሕና ጉዳይና ኣይኮነን ባዕሉ ኢሉ እዩ መፍዳይ ሕደ ናተይ እዩ ኢሉ እዩ ፍርድኻ ናተይ እዩ ኢሉ እዩ نهزبي كأخبار ردي إيليو سلازي نزخا نزي እግዚአብሔር ዝኻ ንሕና ንፈልጦ ኢና ስለዚ እዚ ጉዳይ እዚ ኣብዚ ጉዳይ እዚ ኣይና ኣቱኒና እዩ ዝብል ዘሎ ክሳብ ክንደይ ዓቢ ነገር ከም ተዋህበና ርእዩ ይሕዋተይ እግዚአብሔር ንኣና ዝሃበና ዓቢ ነገር እዩ እግዚአብሔር ዝኣክል ኣነ ኣለኹ ጠበቓ ግደፎ ንስኻ ኣብዚ ጉዳይ እዚ ትእቶ እዩ ዝብለና ዘሎ ግን ንሕና ብዙሕ ግዜ بتسقاوي ባህሪና ተላዒልና ክንፈድ ንኽእልና ግን ካብዝና ገርዚ ንርእስና ክንገትእ ኣለና ኩሉ ግዜ እንታይ ዳ ክንገብር ኣለና እንታይ ኢልና ኣብ ቁፅሪ 21 ፅቡቅ ገይሩ ነጊርና ኣሎ እንዲያው ዝበለፀ ቴክኒክ ነጊርና ኣብ ቁፅሪ 21 ፀላኢኻ እንተጠመየ ግና ኣብልዓዮ እንተፀምአ እውን ኣስትዮ እዚ ብምግባርካ ጉር ሓዊ ኣብ ርእሱ ክትከእክብ ይኻብለካ ኣሎ እንታይ ማለት እዩ እንታይ ኢልና እዚ ዝበደለካ እዚ መከራ ዘውረደልካ እዚ መዓልቲ ዘይመፅእ መሲልዎ ብዙሕ ዘሳቀየካ ሓደ መዓልቲ ኣብ ኢድካ እንተደኣ ወዲቑ ሓደ መዓልቲ ኣብ ኢድካ እንተደኣ ወዲቑ ንበሎ ምንም በቃ ዝበልዖ ክሳብ ስእን ኮይኑሲ በቃ ንስኻ ክትሕግዞ ኣብ ኢድካ እንተደኣ ወዲቑ ናባኻ መፂኡ እውን ሃበኒ ኣይበለካን ግን ኦልሬዲ እንተደኣ ፈሊጥካ ሳብ ከምኡ ወዲቑ እንተደኣ ኮይኑ ሽዑኡ እዚ ኣብ ኢድካ ወዲቑ ኣሎ ማለት እዩ ሕጂ እንታይ ኢኻ ትገብሮ ዘለካ ካብ መልስካ ዲኻ ክትረግፆ ዘለካ ኣይኮነን ንዕዚ በዚ ግዜ እዚ ኢኻ ንስኻ ሕነኻ ትፈዲ ማለት እዩ ብምንታይ ብሰናይ እንታይ ትገብር ጠሚኡ ድዩ ተብልዖ ፀሚኡ ድዩ ተስትዮ ካልእ እውን ተኾነ ኣሕዋተይ ተጨኒቑ ድዩ ዘሎ ተፀናንዖ ሓሳብ ዝገብሮ ድዩ ጠፊእዎ ዘሎ ሓሳባት ትህቦ ትሕግዞ ምስኡ ትኸውን ኣለኹልካ ትብሎ እዚ ብምግባርካ ጉሁር ሓዊ ኣብ ርእሱ ትእክብ ኣለኻ እንታይ ማለት እዩ ንዓኻ ኸሪኤካ ክሳብ ዘይክእል ተንበርኪኹ ክልምነካ ክሳብ ዘይክእል ካብ መጠን ንላዕሊ ካብቲ ዓብዪ ዝነበሮ ትዕቢት ወሪዱ ዝገብሮ እዩ ዝጨንቆ ዓይኑ ከፊቱ ዓይንኻ ክሪኤካ ኣይክእልን እዩ ምክንያቱ ዝገበሮ ይፈልጥ እዩ እቲ ዝገበሮ እንሱ ዝፅበዮ ዝነበረ ካልእ እቲ ዝተፈፀሞ ከዓ ንካልእ ስለ ዝኾነ ክሪኤካ ኣይክእልን እዩ ኦልሬዲ ንስኻ ሕጂ እንታይ ጌርካዮ ኣለኻ ኣንበርኪኽካዮ ኣለኻ እዚ ግን ብሰናይ እዩ ካብዚ ዝተላዕለ ኸማ ንሂወቱ ክፈቅድ ትገብሮ ኣለኻ ናብ ጎይታ ክቐርብ ከዓ ንሕግዞ ማለት እዩ ስለዚ ብቲ መወዳእታ እንታይ ይብል ነቲ እከይ ደኣ ብሰናይ ጌርካ ሰዓሮ እምበር በቲ እከይ ኣይትሰዓር ኣብዚ እንታይ ይብል ኣሎ
كلتا نجاري زوداد الزرلو نسخان اكاين كتودادر يودادر الله بزحواتي نحنان اكاين يودادر الله نسخان اكاي سعره انتاي بمقبار سناي بمقبار نسخا كان بتأكاي الساعات تأكاي كسعرك بمنتاي نسخا خفو انت داقيرك تأكاي سعرك الله مالتي سلازي بازخن تنكاقي كبانا سلازي كل جزي نتي كفو بسنعينا نسعره انت دا كم تسقبورنا فدينا جن اكاي سعر الله مالتي تسعرنا مالتي جاكننا نرئي نايقويتا انا بسمخوانا نرئي انت دا نتي اب كندخفو سناي انت دا كيرناي سلازي كزابير كاب بزن اگرزن تحلنا انت دا اصرينا ناب كزابير اذا دلي قويتا حقزن انت إلنا خاني صقا املاخ مسانا الله زبرت عنا صقا الله نزخ نقبر كا يخلناي سلازي نلومي ابزي ودينا لنا صقا املاخ يبزحالكم قويتا يبارككم